إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون وقال الله تعالى في مقام آخر وأطيعوا الله ورسوله ولا تنعزوا فتفشلوا وتذهب ريحكم واصبروا إن الله مع الصابرين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا
ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم استر عوراتنا وعامر روعاتنا. اللهم اعتق رقابنا وركاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الهدن إذا شئت سهلا. اللهم انصر الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربيانا صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات. إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. دوسون زن گمت شب یا زن پتھر پیمت نب. دوسون زن گمت شب یا زن پتھر پیمت نب. ون آرزو چھو یا رب کانسا بکارینا. ون آرزو چھو یا رب کانسا بکارینا. اسلام کس غلب بے سوئی بہارینا. دل من چھو تیرا بسی دل کوئی کرارینا. بلبل گمود پریشان باغس فلین دیشان. بلبل گمود پریشان باغس فلین دیشان. غم سوت مٹ چھفیشان کہ غم گسارینا. غم سوت مٹ چھفیشان کہ غم گسارینا. یم تار تر مسلمان تم تار کوئی چھو ارمان. ان مت میں تت چھو ایمان اچھ بے ستارینا. عبدالغنی سپری سری کرانچ زری. یس نام پاک شبری تسون آرینا.
يسنا من باكش بري تسون آرينا حمد السنة تعريف تحميد شكر صفات الله بدر برتر سند ذات اقدس سپٹ حق درود السلام سن برزات مقدس متحر محمد الرسول الله صلى الله عليه وسلم جمدو لايو کرن فون اتس کٹ راتن اجر و ثواب نش کو توحید کمزوری لبن مسلمان سوری مسلمان تھاون پنن فون پنن چندن اندر میڈیا یم کرن سیو پت سوزن یم توحید انشاءاللہ یس مسلمان لايو کرے فون رٹ اتس کٹ سو سمجھن کہ بشوس اجر و ثواب نش کمی لبن کو توحید لبن سون چھ ایمان تے اعتقاد بحثت مسلمان تی چھ سبد تی سبد یہ یچھن آسی ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ ام اعتقاد اچ تعلیم ام اعتقاد اچ وضاحت کر گوڈنیت یت امتس مز پنس عظیم المرتبت پیغمبر صلی اللہ علیہ وسلم حاس رب کائنات یلی سورہ تکویر اخری آیت کریمہ پڑھن رب چھ فرمان وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین معنی گو یس تہن چاہت یس تہنز خواہش یہ تہند یژھن یہ تہند آرزو یہ تہند تما یہ تہند سعی یہ تہند کوشش یہ تیل بار آور ثابت سپدن یہ سپد تیل پائی تکمیلس یل ات مشیت آس یژھن آس اللہ بزرگ برتر سن چون تو مین چاہت انحصار تھاون چان تو مان یسن دار مدار یل تف پت کن تائید نصرت آس اللہ سبحانہ و تعالی سس یس سور آز اس تلاوت کر ساروی مسلمانو انشاء اللہ اس ونو الحمدللہ ز لفظ پڑھ میں ام موجوب آیت چھ سین واجن اللہ تعالیٰ یوت اس کو یہ سورہ مبارک تلاوت ات پہ پڑھو الحمد للہ سو سورہ کہف رب فرماون نون تاکید استعمال کرت ولا تقولن لشیء انی فاعل ذلک غدا یمو گمرو یمو عزیزو یمو شفیقو یہ سورہ آسے تفسیرا پڑھمت تمن چھ معلوم ہرگز ہرگز مونیو نون تاکید نون مشدد ہرگز ہرگز مونیو بکر یہ کوم بکر یہ عمل بکر یہ سٹرگل بکر یہ چیز پگہ یوت کہ انشاءاللہ گو بتقاد بشر ون مشرب پندہن دہن آئی وہی رکاؤ پندہائی دوئی آو وحی ہے جبریل علیہ السلام وسلام اور وحی ہند اس پیغام اس تتمزوں سے تاکید تتمزوں سے اعتقاد تو ہی شو اولین و آخرین ہن سردار تو ہی شو خاتم النبیین صلی اللہ علیہ وسلم تو ہی شو تید خانم علی قدر تکلب وجہک فی السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا تُهُمْ بار بار آسمان آلہستن پنن روی مبارک تلن پن چشم مبارک کرنے یشو زانن رب تو ایک ایشو بار بار پن چشمان مبارک آسمان آلہستن تلن تُهُمْ دل مبارک چیتن بیت المقدس بجائی گس قابط اللہ قبلی مقرر کرن بول حض فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا یہ تو دل مبارک اندر شوق چھ تما چھ ہرس
فرازتكني فنون روي مبارك يا رسول الله صلى الله عليه وسلم مگر یہ کتھو یاد یہ اعتقاد للنائیو تا اپنائیو پنیس وجود مقدس سندر پنیس دل مبارک سندر یہ اعتقاد کریو پرپوگیٹ یہ اعتقاد واتنائیو کریا کریا تو بستی بستی وَلَا تَقُولَنَّ لِشَعِنْ إِنِّي فَاعِلٌ ذَلِكَ بَدَّا ہرگز ہرگز مونیو بکر یہ کام پدا ونیو تیلی کر یلی یقصن آسی ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ نمبر اک نمبر ز سون اعتقاد سون ایمان یست فصل کرن چرب رب سن فصل شاسن مبنی بر حکمہ مبنی بر حکمہ ات فصل سپیت کن شاسن اللہ تعالی سن حکمت کار فرما بندس سمجھی آیا نئی آیا بندس فکر تیرے آیا نہ تیرے مگر رب چو علیم مگر رب چو حلیم مگر رب چو رحیم مگر رب چو ودود اللہ تعالیٰ سن فصل شاسن بند سندس حقس اندر انتہائی زیادل قابل وقار قابل عزت قابل مقام قابل شرف ربن کر پانے سورہ بقرہ سندر بیان وَعَسَىٰ أَن تَقْرَؤُوا شَيْئًا وَهُوَ شَرٌّ لَكُمْ وَعَسَىٰ أَن تَقْرَؤُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ وَعَسَىٰ أَن تَقْرَؤُوا شَيْئًا وَهُوَ خَيْرٌ لَكُمْ رب چھو فرماؤن It is possible that you like a thing. Allah Ta'ala shu farmawan, ishu possible, ishu mumkin. Chanist meni zihna sandaras. Yichi ishu meani khatr shar, yichi ishu meani khatr kharab, yichi ishu meani khatr sahi. Dashwe ayat. رب فرمانا وعسى ان تكرهوا شيئا وهو خير لكم وعسى ان تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وانتم لا تعلمون ايش ممكن بسو يبان تويسو يزانن تويسو يمانن پنن جائي يجيشو مياني خطر رد مگر يجيزاشو توند خطر شر مياني بندا کانچیزاشو توي سمجن يجيشو مياني خطر خير مگر ساچاني خطر شر يجيز شراسي باسن ساسي خير از طرف حضرت اللہ رب فرمان واللہ يعلم وانتم لا تعلمون رب شو زانن وول اي معنی بند تشکن زانن تشکت زانن يوتا زان رائی ذات پاک حضرت اللہ چون سون چو مادود چون فام فراست چو مادود چون فکر چو مادود چون عقل چو مادود کیا دے وَخُلِقَ الْإِنسَانُ زَعِيفًا انسان سنس پیدائی شامس کمزوری اندر بیان کرن سچک پیدائشی طور کمزور سچک فطری طور کمزور سچک وجودن کمزور طاقت تھاون وول علم کمال تھاون وول علم اصل تھاون وول چھو ذات پاک حضرت اللہ چونت مین چھن کنی مذر کتری میانی مسلمان بایا اہل السنن والجماعت والن ہن چھو مانن انبیاء کراموں پر چھو گوڑنک درجک انسان سگو ابا بکر صدیق رضی اللہ تعالی اہل السنن والجماعت والن ہن چھو مانن ابا بکر صدیق اس پر چھو درج سندر فاروق عظم رضی اللہ تعالی عنہو یم سندس دور خلافت اس اندر اسلامک جنڈ ووت عراق تام مصر تام لیبیا تام شام تام خراسان تام جنوبی آرمینیا تام یم ساری علاقہ کر فتح پنس دور خلافت اس اندر فاروق اعظم رضی اللہ تعالی
يمس متعلق عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان اگر ساری کائنات علم انو پتراؤ تقریح دس اکس پوترس وس ساری کائنات علم اگر انو پتراؤ تقریح دس اکس پوترس اندر اکس پلدس اندر بیتر فتراؤ علم کنی زن فارو کے عظم سند رضی اللہ تعالیٰ عنہ وزنس اندر لگی سوئی پلڈ گوب یا پر علم آسی فاروق عظم سن رضی اللہ تعالی یمس متعلق ادبان درفشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای فرمان مقدس نیرن لو کان نبی بعدی لکان عمر اگر مے پت آسے نبوت سلسل جاری تیل چھسو گوان مے پت آسے ہے تیل پیغمبر فاروق اعظم رضی اللہ تعالی مگر یوت عظیم انسان آسن باوجود یل چود اشد صحاب سب حدراو مکت المکرم آسکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ شریف اسندر یل خواب وچ خواب اسندر زنت زیارت بیت اللہ کرن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل خواب کرم صبح بیان سدشت مسلمان چھ تیار گسن ات سفر اسم ساتھی بن خطر نبی رحمت صلی اللہ علیہ مگر رب سنیت سن مکہ نبر یز جائش یتناو چھو حدیبیہ کیا چھس ناو حدیبیہ ات جائے آئے رکاو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حالاتو کھے کروٹ یہ میں انداز کہ اکھس پہ آخ اگریمنٹ کروں یتوانن چھو صلح حدیبیہ کوشت شوانن صلح صلح حدیبیہ یس آخ اگریمنٹ آئی کرنے ات جائے یت اگریمنٹ اسمز قریشن ہن طرف اوس سہل بن عمر یت اگریمنٹ اسمز مسلمان ہن طرف اوس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یت مز لکھن اولوس حضرت علی رضی اللہ تعالی یت اگریمنٹ اسمز یت آو ہون دی طرف مطالب یل شروع آیا کرن بسم اللہ الرحمن الرحیم سے تیمو کیا ون وَمَا الرَّحْمَانُ وَمَا الرَّحِيمُ یہ کیا وہ رحمان تو رحیم اشنی من خطر تیار کافر چھوانن باطل چھوانن اپوزٹ سائیڈ چھوانن بسم اللہ الرحمن الرحیم چھنا اس قبول قبول کیا حضرت علی رضی اللہ تعالی عنہ ساون مسلک بسم اللہ الرحمن الرحیم تو لے کیوں بسمک اللہ بسمت اللہ یل کافرن ون یہو کلیر بیا کنفیوژن تی چس تو لکھو من محمد الرسول اللہ صلی اللہ علیہ تو لکھو یہ اگریمنٹ چھ گژھن یور طرف محمد صلی اللہ علیہ وسلم سن طرف یس رسول اللہ صلی اللہ علیہ وسلم لڑائی شوٹ ہم آپ کو اللہ کا رسول تسلیم کرنے کے لیے تیار ہم آپ کو اللہ کا رسول نہیں مانتے ہیں تتپٹ لکھو بشز رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ رسول اللہ نعود باللہ یہ مٹائیو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا حضرت علیہ فرماون رضی اللہ تعالیٰ عنہ لکھو من محمد ابن عبداللہ ملکھو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ دوسری بات ہے یہ دوسرا پہلو ہے اور اس کے پیچھے الگ ایک راز کار فرما ہے اس کی طرف میں آپ کی توجہ مبذول نہیں کرنا چاہتا ہوں مجھے امید کوئی ہے یہاں پہ جتنے بھی مسلمان ہیں وہ سب فتین ہیں ذہین ہیں باریک بینی سے وابستہ ہے اور باریک بینی جاننے والے ہیں اب لوگ سب جاننے والے ہیں میں آپ لوگوں کی طرف چند ایسی باتوں کا
اپنی طرف سے آپ کا توجہ مبذول کرنا چاہتا ہوں یم کتھ اس مستقبل اندر بکار لگن یم سے سانی ورگن سے نائف تار دی پروردگار انشاءاللہ فرموس مٹاؤ سے دون میں چون طاقت کیا ول سمیحو پانے شات رکھ دیون مٹاون جناب محمد رسول اللہ ات ایگریمنٹس مز یم شک آئے ضبط تحریر مز آئے یو سی ریٹن ڈاکیمنٹ بنو ات مز اس اخ شک یت یس مدینہ پٹ مکہ گس سو چھن واپس کڑن یس مکہ پٹ مدینہ گس سو چھ مسلمانن واپس دن کافرن ات مز اس یت شک آئین دین اکس لیمیٹڈ پیریڈس خاطر اکس محدود وقتس خاطر مسلمان عمرہ کرنے خاطر اور تمن آئس بادرت طور سانی طرف نظر تا گزر آئس تمن سانی طرف یہ لیے ایگریمنٹ شکوش فاروق عظم رضی اللہ تعالی عظیم انسان یہ کو قرب اضطراب سنتا یہ کو بیچین بیقرار یہ آو پنن یہ بے قراری ہے در خدمت ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ کیا محمد صلی اللہ علیہ وسلم چھنا اللہ تعالیٰ سنگھ پوز پیغمبر سری پڑھو صلی اللہ علیہ وسلم برحق ام چھ پزیر پیغمبر صلی اللہ علیہ وسلم کیا مسلمان چھنا حق کس بٹھ برحق مسلمان چھا حق کس بٹھ کیا اپوزٹ سائڈ چھنا بوتل تاپس برحق یم چھ اپوزٹ پٹھ یم چھن صحیح اس پٹھ تیل کیاز یس پسپو ہی تیل کیاز یو سرندر تیل کیاز یس ٹینڈنسی تیل کیاز یو جھکاو تیل کیاز یس کمزوری یہ کیا دلیل چھ وچھو سوچ کا چھ ونا ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ محمد چھ اللہ تعالی سند رسول صلی اللہ علیہ رسول چھ آسن من جانب اللہ رسول چھ آسن من جانب اللہ ات فوصلس پر کن ایسے ضرور اللہ تعالی سند تائید تو نصرت مین چھ گزارش مین چھ ریکویسٹ مین چھ التماس مین چھ ادبن عرض داشت تمس ونن پنس ساتھیس مین چھ ادبن گزارش اطاعت گزار بن پت پت پکن اول بن کہ سوری کر تسلیم یہ ونکنس تحریر اسمز جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وعسى ان تكره شيئا وهو خير لكم وعسى ان تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وانتم لا تعلمون عزیزو شفیقو یارو دوستو اب کیا ذکر اللہ تعالی ہن انا فتحنا لک فتحا مبینا سی تعبیر السلح نامس کیا جیون ساری خود بڑ فتح ذات پاک حضرت اللہ فتح مکہ اس ونکھا بڑ فتح فتح مکہ اس ونکھا بڑ فتح گزوے بدرس منس مسلمان فتح یاب سب جت ونا ات فتح اس ربن فتح مبینا کن یت صلح نامس یت ایگریمنٹ اس منس مسلمانو کر پنن پان انسانیت اس تائی مسلمانن تائی انتہائی زیاد بردبار حلیم تو وفادار پیش ات ایگریمنٹ اس ون اوڑے پروردگار انا فتحنا لک فتحم مبینا زیوری گزرے شہجری منگو صلح حدیبیہ شہجری مس زیوری گزرے آٹھ ہجری اندر آو فاتح بنت مکہ المکرمہ کن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان بردبار بنو مسلمان سوچ بیچار وال بنو یت پیڑس پہ تم ختم
يمن هندي علمك از تش سوري قوم معترف يمن هندي حليم آسنك وردبار آسنك سوري قوم چو معترف تمی صاحبن چون مدبنا مدن داز قرآن برمومن مبار يتسي پیغام دن چیون طالب علم يتسي پیغام دن چیون جمعه يتسي پیغام دن چیون اجتماع سندر آمد نداز قرآن بر مومن مبار يل سمانيك کیا مانيك آمد نداز قرآن بر مومن مبار گو باغ دل گلستان برسال کا مبارک دل چھمت غم کاسی یلی پیغام اپنا ان خطر للنا ان خطر گسک تیار پت کیا بھئی فل پوش لال زارن بلبل چھچال مارن ام پیغامن کر سن اصلاف کامیاب ام پیغامن کر سن پین کامیاب از دکریت جماعتس کامیاب آمین یا رب العالمین فل پوش لال زارن بلبل چھچال مارن آلو دتخ نگارن برگوش جام بارن آلو دتخ نگارن برگوش جام بارن من کشی پیغا مولوی انور سری پڑیو رحمت اللہ من حاصل سکر شریعت تک من زبر طریقت حاصل سکر شریعت تک من زبر طریقت گوہر تمکش سنت برپیر و مبار گوہر تمکش سنت بر پیر و مبار تبنا نور قسم چوہاوان زولس بعام تاوان اسرار حق شباوان بردوستا مبار اسرار حق شباوان بردوستا مبار چانت میں نکام یبی ہن راس چانت میں نکام رنی ہن راس چانت میں نرس رکت خیر اقراس ممکن چکو ایسی بائیس حکن کنی بارس اندر علم ایسی ممکن چو ایمیسی نکات سمجھ مگر ایمی باوجود چانت میں نکام یبی ہن راس یل برادری ایسی مستقم یل برادری اندر ایسی اتحاد و اتفاق کیا جو ربن کو ربایا انما المؤمنون اخوة فاصلحوا بين اخويكم اگر رشتہ آسی چھ پنن معلوم کرو اچھو کلمہ حسر آمد استعمال کرنا اچھو امت ون اگر چھ رشتہ آسی پنن معلوم کرو سکچ انما المؤمنون اخوة فاصلحوا بين اخويكم تو شو بوئی تو شو ایک اس برادری اندر تو شو ایک اس اخوت اس اندر ممکن چھئے مس ترن کا سمجھ ممکن چھئے مس آسی فہم کن کمزوری عقل کن کمزوری مگر زیت میں ذمہ داری عائد کرنا مس فاصلحوا بین اخویکم برادری مز کرز اسلو پہلو اجاگر برادری مز کرزن کن قسمچ کان دراڑ کن قسمچ کان بد اعتمادی کن قسمچ کان نا اتفاقی کن قسمچ کان نا چاکی بلکہ کرز فاصلحوا بین اخویکم واتقوا اللہ حتا کھوچی جا نوغام کی مسلمانا کوچی جا شہر سری نگر کی مسلمانا یتن برادری مز فوٹ تراوک یتن برادری مز ناچے کی پاد کرک یتن برادری مز اللہ بچوین اللہ بچوین اللہ بچوین لڑوی تو جگڑ بپا کرک کوچی جا وطق اللہ یلس اصلاح کرن وول بنک یلس برادری رلاون وول بنک
تلچر فرماون لعلكم ترحمون تلي تھزي امید پنن رحمت کری نازل ذات پاک حضرت الله جل جلاله جل شانه. حدیث مبارک ان الله يرزا لكم سلاسا. اچھا دویم حصہ مگر بکر اکوئی حساس بیان. ان الله يرزا لكم سلاسا بے شک اللہ تعالی پنن بندن نش تر چیز پسند کرن تر چیز چھ تہ نش تہ منش پسند کرن ذات پاک حضرت اللہ یم تر چیز چھ کیا گبر تھون توجہ یم زت چھ تم تہ تھون توجہ یم پڑھ مت لکھ مت تم تہ تھون توجہ یم مین پٹ طالب علم تم تہ تھون توجہ اللہ تعالی چھ ترین چیزن متعلق پنن بندن نش رضامندی ہند اظہار کرن خوشی ہند اظہار کرن تر چیز پنن بندن ہند پسند کرن ذات پاک حضرت اللہ دویم ہش تر چیز نا پسند کرن تم ون بہ کی بہ ون پسندیدہ چیز فیر دالک تہ نش کیا پسند کرن پروردگار فرمان ان تعبدوه ولا تشرکوا به شیئا گڈ چیز تت من چھو تہ الحمد للہ باکمال تت من چھو تہ الحمد للہ باعمل تت من چھو تہ الحمد للہ ڈپت تھون ول گڈنک چیز ان تعبد اللہ ولا تشرکو به شیئا تہ گچھو آسن اللہ تعالیٰ سیوت عبادت کرن ول اللہ تعالیٰ ہس بغیر گچھو نی کانسی نش پن کل جھکاون ول آسن اللہ تعالیٰ ست گھو نا شریک ٹھہرا ول آپ بوزمت یہ اپنومت الحمد للہ مگر ات ست توحید تیل شوب ات ایمان تیل شوب ات عقید تیل شوب ات اعتقاد تیل شوب وان تعتصموا بحبل اللہ جميعا یہ توحید تیل پسندید یہ توحید تیل ایکسپٹیبل تو اپریشیبل ات توحید تیل ایکسپٹنس یہ توحید تیل اللہ تعالیٰ ہس پسند یل دویم وصف تسو اگر توحید آس دویم وصف آس تیل چون اللہ تعالیٰ ہس نش اپریشیبل تیل چون ات توحید سوزن کی رب العالمین سن دربار ان تعبد اللہ ولا تشرکو به شیئا یہ زونو یمو امہ خاطر خدمت کرم یت علاقس اندر یمو امہ خاطر قربانی دسمس یت علاقس اندر یمو امہ خاطر یہ مسجد لل نوم ون بنمت شاندار تو جاندار تعمیر کورمت ون پیش اللہ تعالیٰ کرن تہذ قبر پر نور تہذ لحد کرن پر نور یم ونکنس خدام بنت یہ تہن سائت کوشش کرن پنہ دربار قبول پرورتگار آمین مگر ات توحید تیل شوب وان تعتصموا بحبل اللہ جميعا یل توحید زان پتہ یکوٹ کرو اللہ تعالی سند رز مضبوطی سان یل پنن برادری کرو مستحکم تو اگر برادری اندر اوسن اتحاد اتفاق توحید من خچر توحید من کوت ہی توحید من کمزوری تیل چون تو کلم توحید پور فکر پور فکر کیوں یہ میری بات نہیں ہے یہ اللہ کہہ رہا ہے اللہ فرما رہا ہے اور اللہ کا رسول فرما رہا ہے صلی اللہ علیہ وسلم یہ موحد آسن تم کت آسن اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سورہ فتح کھول کے دیکھیے محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالی سند رسول والذین مع اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا یم امس محمد صلی اللہ علیہ وسلم حسوت تمن چھ سن صحابہ کبار سری پڑو رضوان اللہ تعالی علیہم
اجمعین یم کم چیزن کر ایک شارٹ پیریڈ اس میں کامیاب تروہن ورین ہند شارٹ پیریڈ اس اندر اے بگ ریولوشن ان اے شارٹ پیریڈ بلڈ لیس ریولوشن بلڈ لیس ریولوشن اے بگ ریولوشن ان اے شارٹ پیریڈ اس پچ کن کس کریکٹر اس رب فرمان اشداء علی الکفار تم از گارن سوت سخت رحماء بینهم مگر پانوین اس ریش میں پوت نرم پانوین اس سٹھا حلیم تو برد بار ہو حلقے یارا تو بریشم کی طرح نرم رزم حق باطل ہو تو فولاد ہے آج الٹ نظر آ رہا ہے آج مسلمان پانوین سخت گارن سچو نرم گارن سچو پانوان چھن سلام تے برداش پانوان چھن کلام تے برداش پانوان چھن رلن تے برداش پانوان چھن یکوٹ بہن تے برداش پانوان چھن خورسک خور رلاؤن تے برداش پانوان چھن ایک سخ متعلق نفرت بغض عداوت حسد کین ایک سخ متعلق شہ انتہائی زیادہ قباحت تھاون نفرت تھاون انتہائی زیادہ بغض تھاون فرماون توحید ونن والو توحید بوزن والو یہ توحید ونن چھو تو تام اڑلو یہ توحید اپناؤن چھو تو تام نامکمل وانتا تسمو بحبل اللہ جمیعا یکوٹ کرجو اتمشنس مضبوطی سان تھا ولا تفرقو تریم چیز ولا تفرقو تفرق بازی کرجو نا پانوائن ونڈ بازی کرجو نا پانوائن قبیل بازی کرجو نا پانوائن اگر کرو تل تھجو یاد ولا تنازو اگر اختلاف کرو پانوائن رب فرمو ولا تنازو اختلاف کرجو نا پانوائن اگر من کرو فتفشلو بزدل آگچو وتذهب ریحکم تارن ہا چل وہو ہی نیرت آپ کی کوئی شناخت نہیں رہے گی آپ کا کوئی وزن نہیں رہے گا آپ کا کوئی مقام نہیں رہے گا ولا تنازو فتفشلو وتذهب ریحکم تارن چلو ہاو ہی نیرت گاڑی گز بہت نہ آپ لوگ آگے جا سکتے نہ آپ لوگ پیچھے آ سکتے آپ لوگ ایک ہی جگہ رک سکتے ہیں آپ لوگوں کی دعوت سکڑ جائے گی آپ لوگوں کا پیغام رک جائے گا آپ لوگوں کا جو دبدبا ہوگا وہ ختم ہوگا وَلَا تَنَادَوْا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ وَاصْبِرُوا پانوائن تھو جو پیشنس صبر تھو جو پانوائن اِنَّ اللَّهَ مَأَصَّابِرِينَ رب چھو تمنی ست یم صبر کرن والے آسن کیا آسن صبر کر رب چھو نا اختلاف ست رب چھو نا برادری فوٹ تراؤن ست رب چھو نا لڑائی تجگڑ ست رب چھو نا فتن فساد ست رب کت ست چھو وانتا تسمو بحبل اللہ جمیع ولا تفرق ابو داود حدیث مبارک ابو الدرداء شرالی سری پڑیو رضی اللہ تعالی علا ادلکم علا کیا بوان ہونا تی تم اعمال افضل من درجات الصلاة والصیام والصدق بارکر جو دور بوان تی تم اعمال یم عجر و ثواب لحاظ نماز و خود عظیم روزداری خود عظیم صدق و خیرات خود عظیم عجر و ثواب لحاظ اتنا کام ہے نماز و اسم نخ اتنا کام ہے روزداری و اسم نخ اتنا کام ہے میوت زکاة دن نخ اشو عجر و ثواب یمن عملن ہند نماز خود زیادہ روزداری خود زیادہ صدق و خیرات خود زیادہ عجر و ثواب چھا ضرورت ہے عجر و ثواب پیو ضرورت محمد رسول اللہ بدر لڑنے درائی محمد رسول اللہ یہی ابو داؤد چکاوا
مسلمانن آ سوار تم تعداد تم ترن ترن مسلمان پیو اکسی اکسی سوار پہ سوار سپد یت سوار پہ کائنات شاہ سوار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات سوار ستس بی مسلمان اکس اس ناؤ حضرت علی رضی اللہ تعالی بیاکھ اس ابو لبابا رضی اللہ تعالی ہنا کھسان اخ صحابی ہنا کھسان بیاکھ صحابی کینچس ٹائمس سوار پہ سوار سپدان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑ کھت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون حضرت علی اس وزوری یت ابو لباباس وز رضی اللہ تعالی یمن وز یمو کور عرض یا رسول اللہ نمشی انکا اسی پکو تہند بدل پیدل تھی اسو پیدل اسو سوار پہ یہ سان خطر زیبا یہ سان خطر شایا اس پکو تہند بدل پیدل وش کیا جواب دیتا ما انتما باقوا منی تو زچو نہ میان خود طاقتور یل تو شو پیدل پکنو طاقت پیدل پکنے صلاحیت چ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمو ون یور یہ نہ طاقت معاملہ یہ نہ شو طاقت مسئلہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مقام مرتب یہ احترام تو محبت معاملہ مگر یور یس کت فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموخ وما انا باغنا عن الاجر منكما کت تھو پنسین اس لکھت فرمونخ وما انا باغنا عن الاجر منكما توحیدون مقابل چون اجر نش بے نیاز محمد رسول اللہ یل تو شو ثواب ضرورت اجر ضرورت اجرک چھ محتاج محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثواب کماؤنی چھ آمد عمل کرنی چھ آمد اجر ثواب زیننی چھ آمد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیلیس نماز چھ پالر الحمد للہ پانچ وقت واریا ایسن شوقت تہ پڑھن تہجد تہ آسن پڑھن واریا ایسن چاشت تہ پڑھن اللہ اکبر ون یل اس اجر چھ ضرورت روزدری منز تہ چھنا من صام یوما فی سبیل اللہ یم رب سنز وتہ منز اخ دہ روز تھو بعد اللہ وجہ عن النار سبعین خریفا تم سند روئی شتاون ناری جہنم کے نار نش دور پروردگار کوتا دور اللہ اکبر ستھن ورین ہز مسافت اک دہ کے روز کے بدل اللہ اکبر میانو عزیزو میانو شفیقو میانو رفیقو فرموک ام خود اجر یوتا تی روزدری اجر ملن ام خود زیادہ اجر یوتا تی نماز پڑھنا اجر ملن ام خود زیادہ اجر یوت صدق خیرات کرنا اجر ملن یتھ صحابو یبوس عرض لگ کرنے قالو بلا یا رسول اللہ ضرور ونو اس یم کم امر یم نمازو کھت اجر لحاظ تھز روزدری کھت تھز صدق خیرات کھت تھز اس ونو یم کم عمل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک اصلاح ذات البین مسلمانن پانوین صلح دن کرت مسلمانن پانوین دن اتحاد کرت اتفاق کرت یہ عمل چھ اجر خود نماز خود تھز ماہ رمضان چو روزو خود تھز صدق و خیرات خود تھز بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین چھ تھوڑا سمجھنچ کوشش کرن اگرچہ ساری عالم بنن نہ کی مگر تھوڑا چھ پن ذہن کرن بیدار فرمو لا یحل الکذب الا ثلاثہ سنن ترمذی حدیث مبارک اسماء بنت یزید رضی اللہ تعالی عنہ چراوی فرمو مسلمانو تہندی خاطر چھن اپوز ونن جویس
تُہندِ خٲطرٕ چھُن اَپُز وَنُن حَلال کیٛازِ بہٕ پیغمبر چھُس آمُت کایناتَس پَدرٕچ تعلیٖم دِنہٕ خٲطرٕ فرموُکھ عَلَیْکُم بِالصِّدْق فَإِنَّ الصِّدْقَ يَهْدِی إِلَى الْبِرِّ وَالْبِرُّ يَهْدِی إِلَى الْجَنَّةِ پَدرَس کُن کٔرۍزیو پَنُن پان مُتَوَجَّہ پَزَر چھُ نِوان نیکی تام نیکی چھُ نِوان جَنَّتَس تام وَإِيَّاكُمْ وَالْكَذِبْ فَإِنَّ الْكَذِبَ يَهْدِي إِلَى الْفُجُورِ وَالْفُجُورُ يَهْدِي إِلَى النَّارِ أَبْزِنِش رُزِّيو بَاس أَپُز چھُ نِوان فُجُورَس تام فُجُور چھُ نِوان نارِ جَهَنَّمَس تام عَلَيْكُمْ بِالصِّدِّق تُہندِ خٲطرٕ چھُ پَزَر لازمی منظوٗم لا يَحِلُّ الْكَذِبَ إِلَّا ثَلَاثَة مگر ترٛٮ۪ن موقعن پٮ۪ٹھ اگر اَبزِس تہِ کٲم پیٚیہِ ہیٚنۍ اِجازت دِوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم زٕ پٔرِو تُہۍ پانے اَکوے وَنہٕ بہٕ وَالْكَذِبُ لِيُصْلِحَ بَيْنَ النَّاس وَالْكَذِبُ لِيُصْلِحَ بَيْنَ النَّاس اگر تُہۍ لُکَن درمیان آسہِ صلح کَرُن اِتحاد و اِتفاق کَرُن اگر تھوڑا الفاظ اورٕ یور تہِ بٲگرٲیِو تُہۍ پھٔہلٲیِو تُہۍ غرض آسہِ یِمَن دۄن گوٚژھ صلح کَرُن پَروَردِگار یِمَن گوٚژھ رَلاوُن پَروَردِگار یہِ اورٕ یور کَتھ وَنٕنۍ یی نہٕ تُہٕنٛدِس نامے اعمالَس اَندَر اَپُز شُمار کَرَن اَمہِ ساتہٕ چھُ تۄہہِ الفاظن ہُنٛد تُل ترٛاو اگر تُہۍ اورٕ یور تہِ کٔرِو اَتھ تہِ چھُو تُہۍ اِجازت دِوان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹایمہِ ہیوٚتُن اِختِتام واتُن یاد تھٲیِو کَتھ پرٛٮ۪تھ برٛٮ۪سوارِ تہٕ پرٛٮ۪تھ ژٔنٛدٕروارِ راتھ ٲس برٛٮ۪سوار دۄہَس آز گوٚو جُمعہ وۄنۍ یی ژٔنٛدٕروار پرٛٮ۪تھ ژٔنٛدٕروار تہٕ پرٛٮ۪تھ برٛٮ۪سوارِ ٲسۍ روزدَر روزان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض آو کَرنہٕ کیٛازِ تُہۍ کیٛازِ چھُو پرٛٮ۪تھ ژٔنٛدٕروارِ روزان واریاہ وجوٗہات واریاہ اَسباب کٔرِکھ بیان اَکھ سبب کوٚرُکھ بیان تورزُل اعمال یوم الاثنین والخمیس بندن ہُنٛد نامے اعمال چھِ پیشہٕ پروردگار واتان ژٔنٛدٕروار تہٕ پسنٛد چھُ کَران اَمہِ دۄہ گوٚژھ روزدَر آسُن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚلہِ ژٔنٛدٕروار تہٕ برٛٮ۪سوار چھُ نامے اعمال چٲنۍ تہٕ میٲنۍ واتان پیشہٕ پروردگار اَتہِ پٮ۪ٹھ چھِ بشارت یہِ چھُ مُسلِمَس اَندَر حدیث مُبارک اَتہِ پٮ۪ٹھ چھِ بشارت فَيُغْفَرُ لِكُلِّ عَبْدٍ لَا يُشْرِكُ بِاللَّهِ شَيْئًا پرٛٮ۪تھ کٲنٛسہِ تٔمِس بنٛدَس نِیِو خۄشخبری مغفرتٕچ ییٚمۍ نہٕ شِرک آسہِ کوٚرمُت با حضرت اللہ گوٚو مُشرِکَس چھُنہٕ اَمہِ دۄہ تہِ مغفرت اَمہِ دۄہ تہِ مغفرت کینٛہہ مُوحِدَس نِیِو خۄشخبری دٔپِو ژٔنٛدٕروارِ دۄہ تہِ مغفرت برٛٮ۪سوارِ دۄہ تہِ مغفرت نمبر اَکھ مگر اَکھ جماعتہ اَکھ چھِ دۄن چھُنہٕ اَمہِ دۄہ تہِ مغفرت کَرُن پَروَردِگار کینٛہہ الا رجلن کان بینہ و بین اخیہ شحنا ییٚمِس أکِس بٲیِس بیٚیِس بٲیِس سۭتۍ آسہِ أکِس مُسلمانَس بیٚیِس مُسلمانَس سۭتۍ آسہِ دوٗرٮ۪ر یِمن دۄن مُسلمانن دوٗرٮ۪ر آسہِ تِم ٲسۍتن پَتہٕ مُوحِد تہِ تِم ٲسۍتن پَتہٕ توحیٖد پسنٛد تہِ تِم ٲسۍتن پَتہٕ سُنتن ہٕنٛدۍ دِل داد تہِ اگر دۄن بایَن ٲس پانہٕ ؤنۍ دوٗرٮ۪ر شہنا چھُ علما دَپان بمانے الوداع الاداوة والبغضاء یِمن دۄن بایَن پانہٕ ؤنۍ عداوت آسہِ بغض آسہِ دوٗرٮ۪ر آسہِ توحیٖد چھُ أمِس مگر پانہٕ ؤنۍ چھُنہٕ صلح فرمووُکھ ژٔنٛدٕروار تہٕ برٛٮ۪سوار یُس نامے اعمال چھُ کھسان پیشہٕ پروردِگار رۄب چھُ وَنان فرشتن فیو قالو انظروا هذین حتى يصطلحا زٕ لفظ انظروا هذین
حتى يستلها اتركوا هذين حتى يستلها يمن دون وچو پانوان يم زطرائي حق يل بيس صندروار تام بيس برسوار تام اگر يمو صلاح کر تل کرو حق بيس صندروار مغفرت بيس برسوار مغفرت اگر يمو بيس صندروار تا بيس برسوار تام صلاح کر نکیه بيس صندروار تا تاو حق مغفرت نش محروم اگر ات حالت اسمز گزرے صلاح اسنا توحید اس نماز اس روزوس زكاتوس حجوس مگر پانوين اوسن اتحاد و اتفاق اگر ات حالت اسندر گزرے مغفرت میں لکھا مغفرت میں لکھا انما المؤمنون اخوة فاصلحوا بين اخويكم واتقوا الله لعلكم ترحمون پانوين کرو اصلاح پانوين رلو نمت ماز بنو فرموك تلی تھو ومید پن رحمت کرو نازل ذات پاک حضرت اللہ جل جلاله جل شانه وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الانبياء والمرسلين نبينا محمد وآله وصحبه ومن تبعهم بإحسان الى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انصر من نصر دين سيدنا محمد صلى الله عليه وسلم وجعلنا منهم واخذل من خذل دين سيدنا محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. تعدوا لعباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. الله كريم سرني بيمار شفاء رب كريم يمي مجلس اندن بيمار انت شفاء مجد شريف اس نظران چسنو دعاي شفاء خطر اق خاتون مجد شريف اس بيت المالس ترساس زساس مجد شريف اس دعاي شفاء خطر پانسا دعاي خير خطر پانسا دعاي شفاء خطر زاد بچ بيمار دعاي شفاء پانسا دعاي شفاء زاد دعاي خير حت ربي غلام محمد دار فوت ہو چکے ہیں زساس ربي دعاي مغفرة کٹی پورا تمام بیماروں کے لئے دعا دعائی شفا کے لئے 500 روپیہ بیمار 1500 روپیہ دعائی شفا ایک دوست نے 1000 اولاد کی توقع ہے اللہ کریم من سرنی سویلن ہنی نظران پنی دربار قبول دعائی مغفر صدقے جاریہ والدین ہندس حق اس اندر اقصاص روپیہ رب العالمین کرن ام سویل سندی نظران تی قبول ام بیمار تی من کرن شفا مجد شریف شوت معاونت کرن برپور معاونت کر جو تو رب کرو خیر و برکت سندر جائے مگر آز شیمو دون ترین مسجدن ہن خطر دویم چند کی تھومت تک چھو اخ سنگ پورا سائیڈ اس پنن اخ مسجد یہ تیت محدود کی پنن لڑکی شائع سے تمن چھو محدود وسائل تمن چھو رود وسن تت مسجد شریف اس تت مسجد شریف چھو تہند معاونت چھو واریہ زیادہ ضرورت می چھو امید کوی کی آز کر انتظامیہ زیادہ پہمت توجہ سنگپور چھ مسجد خطر کیاز بشست تت واقف تت مسجد شریف اس تت چھ تمن انتہائی مشکلات رب کرو تو خیر و برکت اس اندر جائے اس انتہائی خوشی ہے ونکنس محسوس کرن یم نقطۂ نگاہ کہ اس پن اسلافن ہندس سٹیجس پہ ونکنس بحث طالب علم کی بولن صلاحیت تھاون ربس منگو اس یمو اصحابو ام خطر سائت کوشش کرم ونکس عالم برزخس اندر تہذ قبر کرن پرنور تہذ لحد کرن پرنور یت علاقس پھل رین تو پھول رین یمو ام خطر محنت شاقا کر پن پان وفادار وفا شار چھ پیش کرم لڑ لڑ کر جنت اندر جائے یم گبر پڑھت لکھت بے روزگار یمن کرن حلال روزی آتا یم بے اولاد یمن کرن اولاد صالح آتا پروردگار یہ مسجد باقی مساجد تعمیر ور کرن والے ہند خانہ کر آباد پروردگار یت علاقس من توحید و سنت اسلول برن والے ہند خانن بر لول ہندس اہل و عیالس بر لول پروردگار یم محسن یت علاقس اندر
بسان چھ لسان چھ یمن اس سیت محض رب سند رضا خاطر چھ محبت یمن اندر کی بزرگ گزرے یمن اندر کی ماج گزرے یمن اندر کی نوجوان گزرے تمن سردی ہن قبر کرن پرنور لحد کرن پرنور پروردگار کرن ون کن سم خدمت انجام چھ دیون رب العالمین کرن ہن سایت قبول یہ کوشش تہ قبول تہذ برادری کرن اللہ تعالی استحکام عطا رب العالمین کرن تہندن دلن تہ تطہیر سنس دلس تہ تطہیر رب العالمین دین اس اکس اقس ہر وقت حسن زن تھون توفیق پروردگار سانن دلن ہن قدورت کر دور بغض عنات کر دور پروردگار اس کر پنس رحمت سندر جائے پنس مغفرت سندر جائے پروردگار سن جائز حاجات کر روا پروردگار سن جائز حاجات کر روا پروردگار اندر نبر یم ات دور مرد دن یس یہ حاجت تستے روا یس یہ حاجت تستے روا پروردگار